السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسويك فعدلك في أي صورة ما شئ ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدريك ما يوم الدين ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ
وما ما شاء الله. اللهم زد فزد. والأمر يومئذ لله ثم ما أدريك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. ما شاء الله ما شاء الله. والأمر يومئذ لله. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. الله أكبر. علم الإنسان ما لم يعلم. كلا إن الإنسان ليطغى. كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى. إن إلى ربك الرجعى. كلا إن الإنسان
صدق الله العظيم। माशा अल्लाह, अल्हम्दुलिल्लाह। बहुत प्यारे अंदाज में, बहुत निराले अंदाज में हज़रत क़ारी साहब तिलावत कलामुल्लाह से हम सबको मुस्तफ़ीज़ फरमा रहे थे। दुआ है कि अल्लाह रब्बुल इज़्ज़त हज़रत क़ारी साहब की आवाज़ को नज़र बस से बचावे और हमें हमेशा उनसे फैज़ हासिल करने की तौफ़ीक़ अता फ़रमाए। अब तिलावत कलाम